Je me présente, la présidente du club sportif amateur Joharat Canastel, Oran, depuis 2006 à ce jour. Pour cette journée d'information et qui est vraiment magnifique par le projet proposé par la commission. Sincèrement, كان خص هذا لو بروجي ولا بد كان يندار مقبل مي على حساب الظروف الحمد لله جا وقته وكل حاجه بوقتها. لا فورماسيون دي جون من 6 سنين 11 سنه مشروع هائل، وان شاء الله يكون في المستقبل هذه الفئات اللي غادي نخدموا معاهم هما فتيات الفريق الوطني النسوي اكابر ان شاء الله في المستقبل. لابخي معكم لا بريزيدون تاع بويره مادموزيل ربيعي فيروز. بون لا جورني تاع اليوم فات مليحه مع البروجي هذا جديد تاع نكريو لي زيكول فيمينا دو لاج دو 6 ans 11 ans، حاجه مليحه. استفدنا بزاف من هذا البروجي وزدنا هضرنا على الانشغالات تاعنا. ان شاء الله يوصلوا للمسؤولين ويعطيهم الصحه مسيو قاسحي ومدام فرتول على هاد المجهودات اللي راهم يديروهم، وان شاء الله نحققوا نتائج مليحه ان شاء الله. احنا كلوب مجد باتنا. انا نائبة رئيسة الجمعية عزيزة جاري. واش نتمنى المسؤولين يعاونونا. احنا بغينا نديروا حاجة مليحة ان شاء الله يعاونونا وحنا نكونوا في المستوى ان شاء الله، لانه وين نروحوا البيبان مقفولين في وجوهنا. وسبور فيمينا في باتنا سيرتو فوتبول فيمينا صعيبة بزاف في باتنا. نتمنى ان شاء الله يوقفوا معنا ويعاونونا وحنا نمدوا ان شاء الله النتيجه ان شاء الله. السلام عليكم. بن خميس فيروز، رئيس نادي الهاوي مجد باتنا، اللي هي اول مبادره درناها وتعبنا شويه. ونشكروا راضيه فرتول الشيخه تاعنا اللي قبلت الدعوه تاعنا ان حضرنا في هذا اليوم العالمي. هي اكاديميه وحنا حنحاولوا ان شاء الله نشاركوا فيها ونديروا مبادره مليحه، لانه في ولايه باتنا شويه الكره النسويه ما شويه ناقصه. حنا نديروا اللي علينا وان شاء الله ما مهم. نتمنى من كل السلطات يعاونونا ان شاء الله، ونشكروا كل الحضور ان شاء الله، وحنا نديروا اللي علينا ان شاء الله باش نطوروا هذه الكره النسويه في ولايه باتنا في المنطقه تاعنا. بسم الله الرحمن الرحيم. كما شفتوا اليوم لا جورني دانفورماسيون سي اون بروميير دونك بور لو لونسمون دي زيكول فيمينين 6 11 ans. دونك داخله في البرنامج تاع تطوير كره القدم النسويه في الجزائر، وهي برنامج وسياسه الفيدراليه من اجل تطوير هذه الكره النسويه. اذا بعد حوصله تاع 21 سنه بعد تجربه 21 سنه قمنا بحوصله كبيره، ومنها لقينا يعني عده حلول. رجعنا للعمل القاعدي من اجل تكوين لاعبه الغد. لاعبه الغد لا جواز دو دومان دوا être formée sur tous les plans. دونك كي درنا كونستا تاع لا بروميير اكسبيريونس لقينا بلي نو جواز يبداو تارديفمون يعني لا براتيك دو فوتبول فيمينا. دونك لقينا حل elles ont brûlé les étapes de formation. دونك حاليا بهذا البرنامج بهذا المشروع راح يكون عندنا ان شاء الله ديسي 10 ans une nouvelle génération bien formée. دونك نظن هذا المشروع جد طموح، تحدي كبير من جهة الفيدرالية وإرادة كبيرة، مشكور على هذا الشيء، على كل الإمكانيات اللي حطتها من أجل هذا التطوير. كذلك بلا ما نساو النوادي اللي اليوم يعني فرحنا بالرد الفعل تاعهم كان جد إيجابي وفرحوا بهذا المشروع. ونتمنوا كل التوفيق لكل النوادي ونتمنوا كل خير الكرة النسوية والرياضة النسوية بصفة عامة، وشكرا. Le but c'était déjà d'expliquer un peu tout ce qu'on a fait, tout ce qui a été entrepris et tous les dossiers qui ont été traités. Donc là, on se retrouve avec un produit qui est fini totalement, que ce soit au niveau du lancement, c'est-à-dire tout ce qui est organisationnel, les pilotages et validation. Ensuite, tout ce qui est technique, c'est-à-dire les contenus de formation pour les coordonnatrices et les contenus de formation pour les éducateurs et éducatrices, plus tout ce qui est moyens pédagogiques, notamment le guide de l'éducateur, qui est très riche. C'est un document
C'est un document qui va être à la portée de tous les stagiaires et qui va servir de support pédagogique, méthodologique, etc. parce qu'il est très très riche. Donc voilà, donc là nous sommes fiers d'avoir réalisé cela. D'abord pour notre football féminin, ensuite pour toutes les actions entreprises par la Fédération algérienne de football dans ce sens. Merci.